ہسٹری میکر بلوچی۔ شاہ واہگ، نبشتہ کار اے آر داد۔ دومی بہر۔ زند ءِ ترنداپ ءِ کد ءَ بے کیف انت، مرگ ءِ زہراپ ءِ جہلگاں نوشاں۔ سید، گپے زانئے؟ سید ءَ گوں وتی چادر ءَ چشمگ ساپ کرت ءُ پسو دات، جی بگوش۔ منی دیریں دل ءَ بیتگ چو گلزار ءَ تئی زند ءَ چو میرزا غالب ءِ پیما تامرے بکناں۔ منی دل نہ جنت، پرچا کہ شما دنیگا منی مرگ ءُ زند ءَ چہ دیمتر نہ گوزیت۔ من شمئے ندکارانی دراہیں نبشتانک ونتگ انت۔ کئے آں، کئی چک آں، چنچو کتاب نبشتگ۔ پدا سیاہ ءُ مس۔ منی ازم، منی زبان زانتی، منی ندکاری، کد ءُ بالاد، اشانی بارہ ءَ شما دانکے ہم نبشتگ نہ کرتگ۔ ہمے گپاں گوں آئی ءَ اے شعر ونت۔ بلے دل گونڈلانی آماچ انت، کئے بہ سارتینی کپتگیں گرنداں۔ چہ شما کئے است گاریں سسا ءِ مہپراں برندیت؟ شاباش انت ہمے صبا دشتیاری ءَ کہ ساچان ءُ سہاتوئی چاپ شنگ کرت۔ من اشکرتگ آئی ءَ اردو ءَ ہم منی سرا کتابے نبشتگ، بلے دنیگا منی دیما نہ گوستگ۔ جی ہو، من ونتگ، ہمے کتاب ءِ منت ءَ چہ سہیگ بیتگاں کہ شمئے کسانی ءِ نام ابراہیم شاہ بوتگ۔ ہمدا ما سرپد بوتگیں تئی لچہانی اردو دپترے ہم است، بلے ہنی باریں کجا انت؟ ہو، من اردو ءَ چوشیں شعر ہم گوشتگ۔ ہجر کی یہ تلخیاں گر زہر سے کچھ کم نہ تھیں، وصل کی شیرینیاں بھی اور شیریں ہو گئیں۔ داستان عشق کی رنگینیاں کچھ کم نہ تھیں، میرے افسانے کے دم سے اور رنگین ہو گئیں۔ آج میری کیا نماز، کیا تلاوت، کیا دعا، سب کے سب یک مشت نذر خواب رنگین ہو گئیں۔ شما بلے کجا وانت؟ شما شری ءِ سرا منی ہچ کتاب ہم نہ ونتگ۔ شما مدام اشکرتگ ءُ دروگیں گپاں جنیت۔ تو بگوش، باریں تو منی کجام کتاب ونتگ؟ من تئی دراہیں کتاب ونتگ انت۔ آ تئی رم ءِ کتاب بنت کہ لچہ کاری ءِ۔ نی من ترا جست بکناں، تو مس بئے، پدا گوشئے، ببکش کہ کمے ونتگ ءُ پدا یلہ داتگ۔ ہیر، تو وتی ہما تامر ءِ گپ ءَ بکن، تو آئی ءَ چون بنگیج کن ئے؟ من داں ساہتکے تکا دیاں ءُ پاداں دراج کناں کہ سک باز دم برتگاں۔ کجا بیتگ ئے زاناں؟ من ہمدا بیتگاں۔ اے ژندی ءُ دمبرگ منی اندر ءِ ہما گم انت کہ گوں کس ءَ گوشگ نہ بیت۔ تئی غم دل ءِ توار انت، چہ دل ءَ جتا نہ بیت ئے۔ منی وژدلی ہمیش انت کہ گوں ہر کس ءَ نہ بیت ئے۔ چون باریں؟ یکے وَ اے زبان ءَ نبشتگ بکن، پدا زاہ ءُ بد ہم بور۔ شما تماشا کن ات۔ من ءَ گولی ءِ زر نہ بوتگ، بلے ما چہ وتی مہلوک ءَ پڑی نہ گپتگ، نہ کہ چہ وت کسے آزار کتگ۔ من سرپداں کہ تو نظام شاہ ءِ داتگیں گولیانی زر زرتگ ءُ وتی کتاب چاپ ءُ شنگ کرتگ انت۔ پدا ہوں من دلپروش نہ بوتگاں۔ دل منی پرشتیں چو صدبر پرشتگ ات۔ بلے گوں من مردماں ہما نہ کتگیں کتگ انت، اگاں کسہاں بیارانش شپ روچ بنت ءُ روچ شپ۔ من وتی دراہیں کسہ نبشتگ انت، بلے نزاناں منی ہمے رودپتر کجا بوت انت۔ ہمیشانی تہا عبداللہ ہارون شاہدربرجاہ ءِ یک لچہ کاری دیوانے ءِ ہال من چو نبشتگ ات کہ وتی من ءَ یک لچہ کارے ءَ کہ داں مرت ءُ شت، نزانتگ اتے کہ رد ءُ پیش رد چیا گوشنت۔ ہمودا سگریٹے کشتگ ات ءُ دیتی منی دیما جتگ اتنت۔ من انچو بیوار بیتگاں کہ ساہ ءِ کشگ ہم پہ منا گران بوتگ ات۔ نزاناں منی ہمے رودپتر کئیا زت ءُ برت انت۔ دریتش، بلکیں سوچیتش یا ہمے گپاں زیریت ءُ وتی رہبندے ءَ نبشتگش کنت۔ بلکیں دگہ حسابا منی دزنبشت ءُ دزنام چو چلکائی ءِ گٹ ءَ لوپ انت۔ بلے بلوچ گوشنت، رودپتر چاپ ءُ شنگی چیز نہ انت۔ سید کہ تکہ ات، چست بوت ءُ نشت۔ زہر ءُ نوشی آئی ءِ انیچگا ہمے رنگا تالان ات، گوشئے کشک یا دنزے دیما ببیت۔ من گڑا اے چیا نبشتگ انت؟ من نبشتگ انت ہمے اوستا کہ باندا اشاں چاپ ءُ شنگ کنگ بہ بیت، داں شما منی زندگوست ءُ سرگوست ءِ پجیگ ءَ وتی زیکیں ندکاری جاورھال ءَ سرپد بہ بیت۔ ہمیشانی تہا من وتی مہر ءُ واہگانی کسہ ہم نبشتگ انت۔ ہانل ءِ کسہ۔ شما بس ہمے ہانل گپتگ ءُ داشتگ۔ منا شما گوں ہانل ءَ ہور رزوا کتگ۔ بچکندان ءَ آئی ءَ دروازگ ءِ نیمگ ءَ چارت ءُ گوشت کہ ہیبانی پری سر چادر ءَ بئے، نہ سگاں کسے بالادت بگندیت۔ منی دوستدار عذرا ءُ ریحانہ ءِ پیمیں کارست نہ بوتگ انت۔ منا شما چو اختر شیرانی ءِ پیمیں کارستے سرپد بوتگ ئے۔ ہمے ساچان ءُ سہاتو ءِ تہا شمئے یک ندکارے ءَ منا حسرت موہانی ءِ درور کتگ۔ من اے ملا وتی ورنائی ءَ ہم نہ ونتگ انت، ناں کہ منا ملا حالی ءِ چکاسی رہبند دوست بوتگ۔ اے انگریز ءِ دور ءِ دست ءُ دپی مردم بوتگ انت۔ من انڈیا ءِ سات ءُ سپر ءَ فورٹ ولیم شادربرجاہ ءَ ہم شتگ آں۔ انگریزاں لوٹتگ کہ اے مئے رہبنداں بزیر انت ءُ وتی دپ ءُ دیم ءَ بمش انت۔ منا ابوالکلام آزاد الم دوست بوت۔ آ شہسسائیں ندکارے بوتگ۔ منی رم نبیسی ءِ تہا شما آئی ءِ بازیں رنگ ءُ چاراں دیست کن ات۔ من ہر جاہے ءَ کہ شتگ آں، ہمے ساہت ءُ سپر ءِ ہال نبشتگ انت۔ مئے کوشست ہمیش انت تئی گار ءُ گوریں کتاب ءُ رودپتر درگیجگ ءُ شنگ کنگ بہ بنت۔ آئی ءَ یکبرے پدا دیوال ءَ گوں تکا دات ءُ اے شعر گوشت، رنج ءُ آزار سید ہمراہ انت، اے ہم گنجے کہ دل آزار نہ انت۔ نوں بگوش باریں تو من ءَ وتی تامر ءِ تہا چون پیش دارئے؟ جی، من اول سرا ہمے نیت کرتگ کہ تئی زندگوست ءِ بارہ ءَ یک برے پٹ ءُ پول بکناں ءُ تامری کسہے نبشتگ بکناں۔ بنگیجی ندارگ ءَ من تئی میرگند کسہ ءَ چہ زیراں۔ تو ءُ نظام شاہ کسان ات۔ زمستانی شپے شما نشتگ ات ءُ شام کنگا ات، نیام ءَ کندیلے ہم ایر ات۔ بجنور یو پی ءَ چہ ماہر القادری ءِ مہتاک مدینہ تئی کماش ءِ دست ءَ ات۔ آ اے شعر ءِ بارہ ءَ کہ ہمے مہتاک ءِ سرتاک ءَ چاپ ءُ شنگ بیتگ، چہ نظام شاہ ءَ مانا ءُ بزانت ءَ جست کنت۔ معجزہ شق القمر ہے مدینہ سے عیاں، مہ نے شق ہو کر لیا ہے دین کو آغوش میں۔ نظام شاہ ءِ بدل ءَ تو پیش کپ ئے ءُ ایشی ءَ مانا کن ئے۔ تو اے وہد ءَ سعیدی ءِ دربرجاہ ءَ وانگ ءَ ئے۔ اے زمانگ ءَ تو اردو ءَ شعر گوشگ ءَ ئے۔ نیمروچ ءِ سبارگ ءَ پد پردو ءِ دیما ترا ہوٹلے ءَ نادیناں ءُ مدام ترا کتابے گون بیت ءُ یک دپترے۔ گوادر ءِ سیاسی ءُ چاگردی کسانیں ندارگے ءِ پیش دارگ ءَ پد ترا کراچی ءَ براں۔ اے 1949 ءِ سال انت۔ اودا تو ریڈیو کراچی ءِ بلوچی مراگشانی کارمستر ئے۔ یک روچے بولٹن مارکیٹ ءِ کسانیں ہوٹل ءَ قاسم ہوت ءُ تو نندوک بئے۔ ہمدا آ ترا گوشیت تو بلوچی ءَ چیا نبشتگ نہ کن ئے؟ قاسم ہوت ءَ برز کد ءُ بارگیں مردمے ءِ دروشم ءَ پیش دارگ بیت کہ تنکیں ریشی اوں داشتگ ءُ لوتے بگل ءَ بیت۔ مدام آئی ءَ پانے دپ ءَ بیت۔ ہما شپ ءَ بازیں جیڑگ ءُ چرت ءَ رند تو اے دستونک ءَ گوش ئے۔ ناگمانی چست بنت درکاینت اوپارگ منی، من دپا داراں نہ بیت دل لہڑ جنیں دارگ منی۔ تئی شعر ءَ نوکیں گشندہ ءَ جنگ ءَ پرمایاں۔ پدا سرچمگ، بلوچستان ءِ ساعت و سفر، مگسی ہاؤس، کراچی، گل خان نصیر، محمد حسین عنقا، اشاں گوں ترا گپ ءَ پرمایاں۔ ہمدا کراچی ءَ ہانل ءَ گوں تئی مہر ءِ کسہ بندات بیت۔ پہ ایشی ءَ من کراچی ءِ جاگہ کلاکوٹ ریکسر گچین کرتگ۔ ترا وتی عربی ءِ استادی ءِ جنک ءَ گوں مہر بیت۔ پدا رنج ءِ بزاں ٹی بی ءِ نادراہی ترا گور جنت و تو ملک ءَ کلے و بحرین ءَ روئے۔ وہدے بیرا کنئے، کستریں گوار ءِ گوشگ ءِ پدا سیر و سانگ کنئے۔ بس یک برے ترا گوادر ءَ براں۔ اودا کریم بخش ءِ کلینک ءَ ترا گوں آئی ءَ گپ پرمایاں۔ یک دیوانے ہم ہمے روچاں اود ءِ وانندہ گل ءِ ورنا کننت، بلے ترا بے شرپ و بے عزت کنگ بیت و تو ہما شپ ءِ شپ در کپئے و پدا کراچی ءَ کائے۔ گڈسری ندارگ چو بیت کہ چار و پنچ کس تئی جنازہ ءَ گون بیت و ترا میوہ شاہ قبرستان ءَ قبر و کسارت کنگ بیت۔ ہمے روچ ءَ بیگاہ ءَ احمد زہیر پیش دارگ بیت کہ جیگ درتگ و اش چوک ءِ سرا اوشتاتگ و ہدا ءَ گوں ہمتران انت۔ تو ایوک ہمے دیستگ، اے دراہ بے سیتیں مردم کہ اے دمک و بازاراں انچا کپتگ انت، چمیشاں چہ یکے برت انت، ترا چے بیتگ؟ احمد زہیر ءِ گپانی پژدر ءَ گوشندہ اے شعر ءَ گوشگا بیت۔ او اگاں مرگ ءَ گہ کت درگوز کن منا، روچے صدبر پرشتگیں ہداں تہی ننداں چتور۔ یک برے پدا گوادر پیش دارگ بیت۔ سید ہاشمی اکیڈمی پچ انت۔ اودا تئی دزنبشت و کتاب پیش دارگ بنت۔ پژدر ءَ کسے وشگٹی ءَ اے شعر ءَ جنگا بیت۔ مشنگینتیں اگاں درداں دودیمی، ہزاری زند چو پژما شتیں من۔ بلے نوں من اے تامری کسہ ءِ بدلا تئی سرا گدارے نبشتہ کناں۔ اے ہیال منا چو ات کہ سے روچ پیش من کہ میان استمانی لبزانکی مراگہ کراچی ءَ اتاں، اودا بنگالی زبان ءِ نامداریں ندکار روی شنکر بال ءِ گدار دوزغ نامہ دیست کہ ایشی ءِ تہا منٹو و غالب وتی زند ءِ روچ و شپانی گپاں کننت۔ گڑا نیت بدل بوت کہ پرچا چوشیں کسہے نبشتگ مکناں کہ آئی ءِ تہا من و سید گپ ءَ ببیں۔ بلے ادا پدا منا تئی بارہ ءَ سرپدی لوٹیت۔ رودپتر و نمدی لوٹنت کہ نیست انت۔ اینچکا کہ من گپا اتاں، سید واب شتگ ات۔ من گڑا رواں، تو وپس، من باندا کایاں۔ من لوٹت پاد بیاہاں کہ سید ءَ چم پچ کتنت۔ اناں مرو۔ گپ نوکی بیت، بلے ہمے بے مرادیں امین درا نہ بیت کہ نزیکیں ہوٹلے ءَ چاہے بیت و بیاریت۔ تو چو زانئے کہ ما ادا نشتگیں، اے انور شاہ ءِ لوگ انت۔ مئے وتی لوگ کمے پسند انت۔ نور بی بی و جاسم ءِ مرگ ءَ پد من ہمدا اتکگ و بندر بستگ۔ ما مدام ہمے سرپد بوتگیں کہ سید ہاشمی ادا پیداک بیتگ و رستگ۔ اناں، مئے لوگ کوہنیں مارکیٹ ءِ دیما انت۔ گڑا میران ہم سہیگ نہ انت، آئی ءَ منا مدام گوشتگ ات سید ادا بیتگ۔ او راست انت، من ہمدا بیتگاں۔ بلے اے منی برات ءِ لوگ انت۔ اے کوٹی ءِ تہا کہ ما نشتگیں، من گیشتریں وہد ءَ ہمدا نشتگ و ونتگ۔ سید ءَ نزیک ءَ ایریں لٹ زرت و منا گوں دست ءِ اشارگ ءَ گوشتی، پادا بریں۔ قاسم ءِ ہوٹل ءَ اے ساعت ءَ مردم اینچو نیست ات، بلے ہمدا کہ سید نندیت، اودا پیسرا چہ یک و دو کس نشتگ ات۔ آئی ءِ گندگ ءَ گوں آ پاد اتکنت۔ زاناں زانتگ اتش کہ اے سید ءِ جاگہ انت۔ آ بس ہمدا نندیت۔ نندگ ءَ گوں آئی ءَ یکبرے وتی چپ و چاگرد چارت و گوں من دلگوش بوت۔ بچار، منی نام ءَ چندے انچیں گپ ہم مردم گون دئینت کہ نہ من جاہے نبشتگ انت، نہ گوشتگ انت۔ من ہمے سما کناں کہ منی مرگ ءَ پد اے کار احمد زہیر ءَ کرتگ کہ منی نزیکیں سنگت ہما بوتگ۔ یکے و گوادر ءِ مردم ات، دومی کراچی ءِ ہما یکیں مردم ات کہ منی وتی دل ءَ اتنت، گوشتگ اتنت۔ کجام گپ ءِ کسہ ءَ ئے؟ ہمے کہ من امین ءَ انور شاہ ءِ لوگ ءَ چلوپگی کتگ ات، گوشتگ ات، برو گونی ءَ چہ دریا ءِ آپ ءَ پر کن ءُ بیار۔ سید ءَ بچکندت۔ کسے ءَ ہم اے کسہ ساچتگ، آ الم تہا چہ کسہ نویسے بیتگ۔ سید ءَ چاہ ءِ گٹے گپت ءُ وتی سگریٹ روک کت۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔ History maker Balochi.